سگهي ٿو ۽ هڪڙو نئون لهجو انداز رکندو، لازمي آهي اها ئي ان جي سڃاڻپ ٿيندي. ته هن شاعري ۾ مون سڄي شاعري پڙهي، تمام گهڻي ان ۾ ويرائٽي آهي، تشبيهون آهن، لفظ آهن الاهي، ندين جو ذڪر آهي، پکين جو ذڪر آهي، ڏينهن جو، هوائن جو، بارشن جو. استعارو هڪڙو ئي ڄامشورو آهي ۽ لازمي آهي پاڻ دوست مڃيو ته جڏهن ڄامشوري ۾ ويس ته ان ماحول مون کي انسپائر ڪيو. لازمي آهي لطيف جي شاعري مشاهداتي شاعري آهي، جڏهن ماڻهو گهمي ڦري ٿو، ڏسي ٿو شين کي ۽ مختلف ڪيفيتن مان گذري ٿو، تڏهن اهو هڪڙي شاعري ۾ ويرائٽي ڏئي سگهي ٿو پيو ۽ هن ۾ رضوان وٽ داخلي ڪيفيتن سان گڏ جيڪو سماج جو شعور آهي، جيڪي سماج ۾ وارتائون ٿين ٿيون، انهن جو به تفصيل سان ۽ آرٽسٽڪ انداز ۾ هن ذڪر ڪيو آهي. هن مجموعي ۾ سوين اهڙا شعر آهن جيڪي ڪوٽ ڪري سگهجن ٿا ۽ ٻيا بلڪل اهي ٻڌائي سگهجن ٿا ۽ يقينن هي مجموعو اسان کي اهو ويساهه ڏياري ٿو پيو ته هي شاعر جيڪو آهي اهو ان جي اڏام اڃا اڳتي ويندي ۽ هر ان ۾ هر غزل ۾ مون هڪڙو ڪافي اهڙي ريتي شعر جيڪي سماجي شعور جي حساب سان ان ۾ ديو دهشت جا شهرن ۾ ڌوڪي پيا، ڪائي ديوي امن جي اچي ڪونه ٿي، حالتون حوصلا ٿيون جلائن پيون، پريت پنهنجي تڏهن هي پچي ڪونه ٿي. ڪيڏي مصروف ٿي وئي آ، ڪيڏي مصروف ٿي آ وئي زندگي، هڪ گهڙي به ملڻ لاء بچي ڪونه ٿي. هي اڄ جي دور جي انسان جي ٽريجڊي آ ته ماڻهو ماڻهو کان جدا ٿي ويو آ ۽ ماڻهو هڪ ٻئي سان ملڻ ڇڏي ڏنو آ. هر خوشي ماتمي ويس ۾ دل اندر آس جي نرتڪي به نچي ڪونه ٿي. ان ۾ هي نئين ڳالهه هڪڙي آهي ته هر خوشي ماتمي ويس ۾ دل اندر، خوشي جيڪا آهي اها دل اندر ماتمي ويس ۾ آهي ۽ آس جي نرتڪي ڪا به نچي ڪانه ٿي ۽ اهي هڪڙي هڪ نوان نوان لفظ، نيون تشبيهون ۽ اهڙا شعر جيڪي آهن مان اسان سڄي مجموعي ۾ مون ڪافي هتي ڪوٽ ڪيا آهن پر دوستن جيئن چيو زندگيء جون لکين معنائون، هر معنيٰ خوبصورت، ته پوء خودڪشي ڪري ڇو ٿا بي معنيٰ بڻائن ماڻهو هيڏي سهڻي زندگي. ۽ شاعري جيڪا آهي اها جڏهن سمورو وجود باهه جي کوري ۾ پچندي محسوس ٿيندو آهي، يارن ۽ دوستن جا منافق منفي رويا جيء جهوري وجهندا آهن، تڏهن مان پناهه ڳولڻ لاء شاعريء جي جهان ۾ جهاتي وجهندو آهيان. ۽ آخري پناهه گاهه جيڪا آهي رضوان جي، اها هن جي شاعري آهي. ۽ مان سمجهان ٿو جيڪا هن وٽ هن ۾ تخليق ۾ جيڪا تڙپ آهي يا جيڪا بيچيني آهي ۽ اڳتي وڌڻ جو جيڪو اتساهه ۽ جذبو آهي ته يقينن اها شيء اها ڳالهه واضح ڪري ٿي ته هي اسان جو دوست هي اڳتي هلي پنهنجي هڪڙي ڌار سڃاڻپ قائم ڪندو. اندر ۾ ڀڃ ڊاهه، نيڻن ۾ پاڻي، بيماريء جو بسترو، مٺ ۾ آهي ساهه، نيڻن ۾ پاڻي، اٿلي پيو اکين مان دردن جو درياهه، نيڻن ۾ پاڻي. لفظن جي سليڪشن، موضوعن جي سليڪشن ۽ استعارا، تشبيهون جيڪي به آهن ان جي حساب سان هن هڪڙو هي جيڪو پهريون مجموعو آهي هڪڙو اتساهه ڏيندڙ آهي ۽ مان ان موقعي تي هن دوست کي مبارڪباد پيش ڪيان ٿو.